Kasi potensi para yang berdoa sama. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Qul ya ayyuhal kafirun la a'budu ma ta'budun wa la antum 'abidun ma a'budun wa la ana 'abidun ma a'badtum wa la antum 'abidun ma a'budu lakum dinukum waliya din. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbil falaq min syarri ma khalaq wa min syarri ghasiqin idza waqab wa min syarri naffasati fil 'uqad wa min syarri hasidin idza hasad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbin nas malikin nas ilahin nas min syarril waswasil khannas alladzi yuwaswisu fi sudurin nas minal jinnati wan nas. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin, arrahmanir rahim, maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim, siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Bismillahirrahmanirrahim. Alif lam mim. Dzalikal kitabu la raiba fihi hudan lil muttaqin alladzina yu'minuna bil ghaibi wa yuqimuna as-salata wa mimma razaqnahum yunfiqun. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد على أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة مئة ألف مرة يا شيخ عبد القادر شيئا لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم رافع البلاء والوباء والقهر والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشهور منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خاتمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المتقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب
قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المفتاحون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نبی علیہ 11 شریف کے لیے جو کچھ پڑھا گیا ہے بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار تلاوت قرآن حکیم 2 بار سورۃ یاسین شریف 175 بار 169 بار سورۃ رحمان 190 بار سورۃ واقعہ 100 بار سورۃ ملک 100 بار سورۃ مزمل 166 بار سورۃ اعلیٰ 100 بار سورۃ یاسین شریف 30 بار سورۃ ملک 11 بار اور سورۃ علم نشرہ سورۃ الاعلیٰ 100 بار سورۃ القدر 150 بار سورۃ الکوثر 100 بار سورۃ النصر سورۃ کافرون سورۃ فلق سورۃ الناس سورۃ الناس 100 بار سورۃ فاتحہ 400 بار اور آیت الکرسی 466 بار سورۃ اخلاص 11,000 بار آیت کریمہ 2,500 بار کلمہ طیبہ 11,000 بار کلمہ تنزیل 10,000 بار یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی یا قیوم 10,000 بار درود ابراہیم 1,67,000 بار درود ہزارہ 2,000 بار 2,500 بار درود کبیر قیامت 20 بار درود خضری درود غوثیہ درود امام بصیری درود رحمت عظمیٰ 500 بار درود پاک 145 بار قصیدہ غوثیہ شریف 100 بار قصیدہ بردہ شریف 100 بار الرحمن 5,000 بار سبحان اللہ 5,000 بار اللہ لطیف بعبادہ 5,000 بار استغفر اللہ 5,000 بار قصیدہ تجربہ 23 بار عید نامہ 66 بار دعائے نور دعائے استخارہ 66 بار اللہم اجرنی من النار 1,000 بار. اس کے علاوہ جو بھی سے کلام کو پڑھا گیا پیش کرتے ہیں حضور دعا فرما چاہتے ہیں. آمین. اللہم ربنا آمین آمین. اللہم آمین. اللہم ربنا آمین. الہی فضات برکات روز خون نور ظہور خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیں تذکرہ معالت دبا قائد بنتا یوم قیامت اللہ کلکو مارت یا رحیم یا کریم یا قاری یا داد یا حی یا قیوم یا ذوالجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وعدائی خاندان محبوب مقبول بس ہر دربار مقبول مقبول مانت یا مانع یا دافع یا جبار یا قہار بحق حامیم عین سین کاف کاف حاجہ عین صاد. الہی بحرمت النبی سید کونین رسول ثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشمول فیضان مسرد حفاظ و حفاظ مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب سید قمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید قدر محی الدین قادری جناب سید راوی محی الدین قادری ابن مولانا حضرت سید اطلاق محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید احمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت قطب معظم سید ابو الفراء محمد فاضل الدین قادری خراب عرب کے فرق تفاخر دارین منور فرما
یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم واذا مرضت فاشفين قل هو للذين امنوا هدى وشفاء لي خمسة في لها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء سلام الله عليها يا شيخ عبد القادر شيئا لله ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرد وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا إنك أنت الغفور الرحيم وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد وقاه الله سيئات ما مكروا صلى الله تعالى على رسوله خير خلقه نور ياسين وزينة فتحه إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه وإخوانه وأمجاد أزواج ذرياته وأهل بيته وأمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. ہے کہ جنہاں کی رہ کی اور جو لوگ سامنے بیٹھے ہیں ملاقات ان لذیذ نہیں ہو سکتی بس نہیں ہے کہ اگر ان کو کہ اپنے سب لوگ اپنے واسطے دعا مانگیں سب بات سے